السلام علیکم ویور، جیویں کہ تساں ڄاݨدے، میرا ناں ہے حماد خلیل تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل حمزہ حماد ولاگ۔ امید کرینداں کہ تساں سارے دوست ٹھیک ہوسو۔ تے اڄ ساݙا پاݨی لاوݨ دا وارا ہے تے اساں گھاہ اچ پاݨی لاتے سے تے ہݨ اساں کھاد گھنݨ ویندے پئے سے موٹر سائیکل تے، تہاکوں وہی دا ماحول وی ݙکھیسوں۔ اے ساݙا موٹر سائیکل کھڑا۔ اے سئیں اساں ویندے پئے سے، ہݨ تہاکوں وی آئی پی ماحول ݙکھیندے۔ اے سئیں میں وہی ݙو روانہ تھیا وینداں۔ تے ہݨ بھائی تے ویساں کھاد گھندا، ہݨ رستے تہاکوں ماحول ݙکھیساں وینداں۔ تے بارش وی آئی ہے، ٻہوں زیادہ بارش آئی ہے۔ اے مسیت نال کھڑے، شاہیں دی مسیت ہے۔ اے ہݨ مین روڈ تے چڑھدے پئے سے، مڑے نا مین روڈ۔ بھائی تو اندر تک ماحول ݙکھینداں وی آئی پی۔ اے بارش ہے، ݙٹھے وے یکا پاݨی کھڑے تھیا۔ اے سئیں میں پڄ ڳیا کھاد والی دکان تے، کھاد گھنݨ ڳیا۔ انہاں کول کھاد کائنا ہئی تے ولا واپسی آیا پیا۔ ٻئی دکان تے ویسوں، ٻئی دکان تے گھنسوں۔ کھاد اتھاں مک ڳئی ہئی۔ ہݨ ٻئی جگہ تے ویندے پئے سے، اتھوں پچھدے سے۔ اتھاں ٻہوں دکاناں ٻہوں ہن، لیکن وݙی دکان ہے، اوہا جتھوں کھاد ملدے۔ ویندے پئے سے ہݨ ٻئی دکان تے، اتھوں گھندے سے، ٻئی دکان تے آ ڳئے سے، اتھوں کھاد گھدے سے، 10 کلو کھاد گھدے سے۔ کھاد پیندا پئے سئیں۔ موٹی کھاد کائنی ملی یا بریک ملی ہے۔ تے کھاد ہݨ تولیندے پن۔ کھاد سئیں تلدی پئی ہے۔ ہݨ پیسے ݙیسوں۔ اے سئیں پیسے ݙیندے پئے سے، 1000 روپے ݙتے سے، 600 بݨیے، بقایا گھدے سے، تے ولا ہݨ پکوڑے گھنݨ ڳئے سے۔ اے سئیں پکوڑے گھندے پئے سے، ولا واپسی ہݨ گھر ویندے پئے سے۔ ٹھیک ہے سئیں۔ اے سئیں وہی دا ماحول ہے۔ اے سئیں میں ہݨ پل تے آ ڳیاں۔ آپ دے دکاناں بڑیاں پیاں، اتھے آیا۔ اتھوں پٹرول پوایا، میں بھائی توں پواوݨ بھل ڳیا ہم۔ ول پٹرول پوایا سے، ول واپسی ویندے پئے سے ہݨ گھر دو۔ اے سئیں گھر دا روانہ تھئے ہیسے۔ ٹھیک ہے سئیں۔ اے ویڈیو چنڳی لڳی ہووے لائک کرائے، سبسکرائب کر ݙیوائے تے گھنٹی والے چنل کوں دبا ݙیوائے تاکہ ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچ ونڄے۔ تے ساݙے چینل جڑے رہوائے۔ ویڈیو چنڳی ہووے تاں لائک کر ݙیوائے لازمی یار، محنت کریندے سے۔